السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، تہاݙی خدمت اچ اڄ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، تیݙے در تے آ خاموش کھڑے کئی شخص اݨ ٻول گدا وانگوں۔ تیݙے در تے آ خاموش کھڑے کئی شخص اݨ ٻول گدا وانگوں۔ معمول مطابق چا کاسا کھڑے سنگڑیا شرم حیا وانگوں۔ تھیا سک دے وچ پابند کھڑے کہیں کیتے قول وفا وانگوں۔ تیݙی دید دی شاکر سیس نوا کھڑا منگدے خیرات دعا وانگوں۔ تیݙی دید دی شاکر سیس نوا کھڑا منگدے خیرات دعا وانگوں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔